ها سائين ها ها منهنجا وڊيو ته جام ٿا اچن ماڻهو ڏسن ٿا الحمدلله مشهور ٿي ويا آهيون توهان به ڏسو پيا نه منهنجي چينل کي سائين وڏي وڏي مهرباني وڏي مهرباني سائين هيڏانهن بيٺا آهيو هيڏانهن آيو نه وري توهان اعظم جو گهر ڪٿي آهي اعظم جو گهر ها سڌا هليا وڃو سڌا ها سائين اصل ۾ ڪم ڪيون پيا چينل تي آهستي آهستي الله خير ڪري مشهور ٿي آئون جتان ڪٿان فين پيا اچن اسان جا ۽ جتان ڪٿان ماشاءالله فونون پيون اچن سو اهڙي حساب سان ليڪن يي سالا ڪر ڪيا رها هي يهان پي. سائين هيڏانهن بابا هيڏانهن ٿا اچو گهڙي هيڏانهن ٿا اچو ٻڌايو نه. اعظم جو گهر ڪهڙي پاسي آ؟ توهان هيئن چيو هيڏانهن ته گهر ئي ڪونهي ڪنهن جو. هي سامهون آ نه سامهون هليا وڃو نه سڌا هليا وڃو هلو وڃو هاڻي جان ڇڏيو يار. ها سائين سائين الائي ڪهڙا ڪهڙا ماڻهو ٿا اچن نه پري پري جا قسم قسم جا ماڻهو ٿا اچن ته انهن سان ملڻو ٿو پئي ٻيو توهان ٻڌايو خير آ طبيعت ڙي صحيح آ من لڳا پيا هو ها سائين ها بلڪل بلڪل ڀائي جان توهان سان ڪهڙو مسئلو آهي هيڏانهن ٿا اچو هيڏانهن ٿا اچو هڪڙي ڳالهه ٻڌايو نه ڪنهن سان ڳالهائڻ ته ڏيو نه اعظم جو گهر ڪٿي آ ٻڌايو نه چڱي طرح مان اعظم سان ملڻو آ مونکي امانت آ هڪڙي اها ان کي ڏيڻي آ بابا وڃي ڏيوس امانت ڏيوس جيڪا وڻيس وڃي ڏيوس سامهون هليا وڃو سڌا هليا وڃو تنگ نه ڪيو يار خدا کي مڃو گهڙي هيڏانهن ٿو اچي گهڙي هيڏانهن ٿو اچي هلو هلو سائين ها سائين ٻيو خير آ سائين من لڳا پيا هو معنيٰ اسان جا ويڊيو توهان کي پسند اچن ٿا نه معنيٰ جي ها سائين توهان مون کي چڱي طرح ڏس ڏيو هن جو گهر آهي ڪهڙي پاسي هن کي مون کي امانت موٽائي ڏيڻي آ بابا تو واهه جو مون کي بيزار ڪيو آ گهڙي هيڏانهن ڦري ٿو اچين گهڙي هيڏانهن ڦري ٿو اچين امانت آ نه مون کي ڏي مان پاڻ ڏئي ٿو ڇڏيان تنگ نه ڪر يار پرائي امانت توکي ڪيئن ڏيان؟ مان پاڻهي ڏيندومانس نه پرائي امانت. يار امانت ئي اهڙي آ تون ڪونه وٺندين نه هو امانت پرائي آ هن کي ڏيان نه. بابا ان کي ڏيڻي ته چوانء ۾ سڌو هليو وڃ ته ٻه ٽي چڪر ته موٽي آيو آهين. گهر ٻڌاء نه هن کي امانت ڏيڻي آ نه سائين مون کي ٿورو گهر ٻڌاء نه. گهر اهو سامهون اٿس نه سامهون اٿس وڃيس وڃيس يار ڳالهائڻ به ڪونه ٿا ڏين فون تي يار هيڏي وڃي ڳالهايان پاسي تي يار. هي ڀڳوان ڪيا ظلم هي. هلو ها سائين اهو اچن ٿا ماڻهو الائي ڪهڙا ڪهڙا بيزار ڪري مار تين هڪڙو آهي هڪڙو آندو الائي ڪهڙا امانت کڻي آيو آهي الائي ڪنهن جي ها جي ميري ڪو روڪنا نهين بابا ميري ڪو روڪنا نهين بابا توسان ڪهڙو مسئلو آهي ڪهڙو مسئلو آهي توسان ٻڌاء نه ڀائي جان توهان ناراض نه ٿيو مون کي گهر ته ان جو چڱي طرح ڏيکاريو مون کي پرائي امانت ڏيڻي آهي چوان ٿو منهنجو دوست آ مان سڃاڻيانس ٿو مون کي ڏئي ڇڏ امانت مان پاڻهي ڏيانس ٿو مون کي ڏي امانت يار تون ضد ٿو ڪرين هو آيو هو منهنجي دڪان تي موبائل وٺڻ مون کي گاريون ڏئي ويو هليو اتي دڪان تي ڇوڪري کي به گاريون ڏئي ويو اهي گاريون موٽائي ڏيڻ آيو آهيان توکي ڏيان پاڻ کي وڃي مون سان نه ڳالهاء امانت واري ڏس ڪهڙي کڻي آيو آ الائي ڪهڙا ڪهڙا ماڻهو ٿا اچن اها به امانت آ هنن جي اوڙيا پاڙي.